ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز كۆرۈرمەنلەر، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر. ئەرەبتە ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداقلا جىددىي ئۇنىۋېرسىتېت ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم قىلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمىنى ھۇزۇرۇڭلارغا تەقدىم قىلىمىز. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. بۇنىڭدىن بىر نەچچە كۈن ئىلگىرى ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن خىتاي ھۆكۈمىتىنىڭكى ئۇيغۇرلارغا قاراتقان ئىنسانىيەتكە قارشى جىنايىتى سەۋەبىدىن كېلەر يىل، يەنى 2022-يىلى خىتاينىڭ پايتەختى بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان دۇنيا قىشلىق ئولىمپىك تەنتەربىيە مۇسابىقىسىنى بايقۇت قىلىش مەسىلىسىنى مۇزاكىرە قىلىدىغانلىقىنى بىلدۈردى. بۇ مۇزاكىرە دائىرىسىدە ئامېرىكىلىق تەنھەرىكەتچىلەرنىڭكى قىشلىق تەنتەربىيە مۇسابىقىسىگە قاتنىشىش ئېھتىمالىنىڭ يۇقىرى ئىكەنلىكىنى، لېكىن دىپلوماتلارنىڭكى، بيۇروكراتلارنىڭكى قاتناشمايدىغانلىقىنى بىلدۈردى. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ئامېرىكىنىڭ نېمە ئۈچۈن بۇنداق بىر قارارنى ئالىدىغانلىقىنى، شۇنداقلا ئامېرىكىنىڭ قارارىغا ئەگىشىپ، ئامېرىكىنىڭ ئىتتىپاقداشلىرى بولغان ياۋروپا ئىتتىپاقى ۋە بەزى دېموكراتىك ئەللەرنىڭكى ئامېرىكىنىڭكى بۇ قارارىغا ئەگىشىپ ئەگەشمەيدىغانلىقىنى، ئامېرىكىنىڭكى بايقۇت قارارىنىڭكى خەلقئارادا قانداق تەسىرلەرنى پەيدا قىلىدىغانلىقىنى، خىتاينىڭكى بۇ ئامېرىكىنىڭ بۇ قارارىغا قانداقراق ئىنكاسلارنى قايتۇرۇش مۇمكىنچىلىكى بارلىقىنى، ھەممىدىن مۇھىمى، بايقۇت قارارىنىڭكى، جۈملىدىن بىز شەرقىي تۈركىستانلىقلارغا ۋە ئۇيغۇرلارغا قانداقراق بىر پايدا ياكى تەسىرلەرنى ئېلىپ كېلىدىغانلىقى ھەققىدە مۇھاكىمە، مۇزاكىرە ئېلىپ بارىمىز. ئەركىن مۇئەللىم، مەنمۇ دەپ ئۆتتۈم، بۇ ئامېرىكانىڭكى بىز ئۈچۈن، يەنى بىزنىڭ مەنپەئەتىمىزنى كۆزلەپ، خىتايلارغا قارشى بايقۇت قىلىش قارارىنىڭكى سەۋەبلىرىنى چۈشەندۈرۈپ بەرگەن بولسىڭىز. ئەمدى ئولىمپىيات ئويۇنى دېگەن ۋاقتىدا چوقۇم مۇشۇ دوستلۇق، تەڭ باراۋەرلىك، سۆيگۈ دېگەندەك مۇشۇ ئۇقۇملار كېلىدۇ. ئەمما شەرقىي تۈركىستاندا ياشىنىۋاتقان بۇ زۇلۇم بار. بۇ زۇلۇمنىڭكى ئىسمىنى ھازىر ئاستا-ئاستا ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئاتاۋاتىدۇ. يەنى بىر ئىرقىي قىرغىنچىلىقنى ئېلىپ بېرىۋاتقان بىر دۆلەتتە ئەگەردە مۇشۇنداق ئولىمپىيات، ئاشۇ مەن دېگەن ماھىيىتىندە، مەزمۇنىدا بولغان ئولىمپىياتنى داۋام قىلسا، بۇ ئەسلىدە ئىنسانلىققا بىر ھاقارەت. بۇ سەۋەبتىن تۈپەيلى قاتناشمايلى دەيدىغان، يەنى دىپلوماسىي جەھەتتە قاتناشمايلى دەيدىغان مەسىلىنى مۇزاكىرە قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، مىسالغا، ئۆز ۋاقتىدا ھىتلېرمۇ شۇ ئولىمپىيات ئويۇنىنى ئورۇنلاشتۇرۇپ، ئۆزىنىڭكى ئىناۋىتىنى ۋە شۇنداقلا ئوبرازىنى تۈزەش ئۈچۈن ئىشلەتتى. ئۆز ۋاقتىدا مۇشۇ سوۋېتلارمۇ ئافغانىستاننى ئىشغال قىلىشىدىن كېيىن بۇ ئورۇنلاشتۇرغان بۇ ئولىمپىيات ئويۇنىغىمۇ جىق بايكوت بولدى، چۈنكى ئۇ باشقا دۆلەتلەرنى ئىشغال قىلىش ۋە ئۇ يەردە ئۆزىنىڭكى سىياسىي ئىرادەسىنى تىكلەش ئۈچۈن ئېلىپ بارغان بىر ئىشغالغا قارشى بايكوت قىلغان. ئەمما بۇ بايكوتلار قىلىندى ۋە ئۇنتۇلدى دەپ كۆرىمىز ئەمدى. پەقەت ئەگەردە بىر ئىرقىي قىرغىنچىلىقنى ئېلىپ بېرىۋاتقان بىر دۆلەت ئۆز ۋاقتىدا مۇشۇنداق ئولىمپىيات ئويۇنىنى ئورۇنلاشتۇرغان دېسە، بۇ تارىختا يېزىلىپ قالىدۇ. ھەمدە بۇ ئولىمپىيات چوقۇم ئىرقىي قىرغىنچىلىق دېگەن تەنقىد بىلەن بىرلىكتە يېزىلىدۇ. ئۇنداقتا خىتاي مەيلى بۈگۈن قىلالىسۇن، قىلالمىسۇن، مۇشۇ ئولىمپىيات ئويۇنىنىڭكى قىلىشنىڭكى نېمىسىدە، كويىدا. ئەمما خىتاينىڭكى بۇداقى ئولىمپىيات مۇشۇ يامان نام بىلەن قېلىپ قالىدىغان بولدى دەپ كۆرىمەن. ئامېرىكا بۇنى باشقا سەۋەب بارمۇ، باشقا نىيەت بارمۇ دەپ ئىزدىنسەك، مىسالغا، ئامېرىكا خىتاينىڭ ئارىسىدا بىر ئىستراتېگىيەلىك رىقابەت بار. گەرچە خىتاي بۇ رىقابەت دېگەننى رەت قىلىۋاتسىمۇ، ئامېرىكا مۇشۇنداق كۆردى ئەمدى. بۇ رىقابەتنىڭكى ئەھۋالىدا ھەر قانداق بىر رىقابەتچىلەرنىڭ ئارىسىدا مەۋجۇت بولىدىغان ئەھۋاللار بولىدۇ. يەنى شۇنى دېمەكچى، يەنى بىز رىقابەتچى، بىر-بىرىمىزگە قارشى، بىر-بىرىمىز بىلەن مۇسابىقە قىلىۋاتىمىز. شۇنىڭغا بۇ سېنىڭ قىلغان توغرا بولمىغاننى مەن چوقۇم توغرا بولماپتۇ دەيمەن ۋە تەنقىد قىلىمەن دېگەن نىيەتتە بولسىمۇ، مۇشۇ ئولىمپىياتقا قارشى بىر تەنقىدىي چۈشەنچىسى بار. ئەمما بۇ خىل ئولىمپىيات ئويۇنىغا بايكوت قىلىش سىياسىي جەھەتتىن، دىپلوماسىي جەھەتتىن قىلىش، شۇنداقلا بۇ سپورتچىلارغا، تەنھەرىكەتچىلەرگىمۇ بىر بېسىم بولۇپ قالىدۇ. چۈنكى بۇنداق خەلقئارادا ئېتىبارى بولمىغان ۋە يا ئوبرازى بۇزۇلغان مۇنداق بىر نېمە، ئولىمپىيات ئويۇنىغا بارساق، بىز قازانغان ماداليونمۇ مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىق دېگەن تەنقىد بىلەن بىرلىشىپ قالسا قانداق بولار؟ ئەمدى بۇ بويكوتنىڭكى تېخى دەرىجىسى ئۇ يەرگە بارمىدى. يەنى خىتايدا مۇشۇ ئولىمپىياتنى قىلغۇزمايلى دەيدىغان تېخى ئۇ سەۋىيەگە كەلمىدى. شۇنىڭغا تەنھەرىكەتچىلەر يەنە بارالايدۇ ئۇ يەرگە. ئەمما بۇ بارغانسېرى بۇ ئولىمپىياتنىڭكى، ئويۇننىڭكى ما رۈشۋەت بىلەن، يولسىزلىق بىلەن، چىرىكلىك بىلەن، پۇل تىجارەت بىلەن باغلىنىپ قېلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ زەھەر چېكىملەر بىلەن بىللە، دورا ئىشلىتىدىغان بىللە، يەنى يالغانچىلىقلار بىلەن بىللە خاتىرىلىنىۋاتىدۇ بۇ ئولىمپىيات ئويۇنى. شۇنىڭغا نۇرغۇن ئادەملەرمۇ تەنقىد قىلىۋاتىدۇ. بۇ ئىنساننىڭكى ئەڭ باشتا تەلەپ قىلغان بۇ خىل ئولىمپىيات ئويۇنى ھازىر ساپ يامانلىقلار بىلەن چېتىشىۋاتىدۇ. ئەمدى بۇنداق ئويۇن، بۇنداق ئولىمپىيات ئويۇنىنى داۋام قىلىشنىڭ ھاجىتى بارمۇ دەپ مۇھاجەتتىن تەنقىد قىلىۋاتقان. شۇنىڭغا دۇنيادا بەزى سىياسىيونلار، كونگرې، مەجلىستىكى بۇ ھەم نېمىلەر، مىللەت ۋەكىللىرى ۋە ئىنسان ھەقلىرى تەشكىلاتلىرى دېگەندەك بۇ ئورگانلار خىتاينى تەنقىد قىلىشقا داۋام قىلىۋاتىدۇ. يەنى بۇ بىر نەچچە ئاي قالدى. بۇ بىر نەچچە ئاينىڭ ئىچىدە بەلكى بۇنداق تەنقىدنىڭكى ئاۋازى تېخىمۇ يۈكسىلىدۇ دەپ ئويلايمەن. ناۋادا ئامېرىكا خىتايغا قارشى بايقۇت قارارىنى چىقارغان تەقدىردە، ئامېرىكىنىڭكى ئىتتىپاقداشلىرى بولغان غەرب ئەللىرى ياكى دېموكراتىك ئەللەر بۇنىڭغا ئاۋاز قوشۇش ئېھتىمالى بارمۇ، يوقمۇ سىزچە؟ بۇنىڭ ئېھتىمالى بار دەپ ئويلايمەن. چۈنكى ئامېرىكا ماياقتىن ئېلان قىلىپ بولغۇچە ئەنگلىيە ئا تەرەپتىن بىزمۇ ئويلىشىۋاتىمىز دەيدۇ. ۋە يېقىنقى زاماندا ئامېرىكا بىلەن بىرلىكتە خىتايغا قارشى بەزى قارارلاردا بىرلىكتە، بىرلىك سەپنى تەشكىل قىلغانلارنىمۇ كۆرۈۋاتىمىز. بولۇپمۇ ما ئۇيغۇر مەسىلىسىدىن تۈپەيلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مۇشۇ مەسىلىگە قارشى ئىككىگە بۆلۈنۈپ كېتىپ بارىدۇ. يەنى دۇنيامۇ ئىككىگە بۆلۈنۈپ كېتىپ بارىدۇ ئۇيغۇر مەسىلىسىنى ئاساس قىلغاندا. شۇنىڭغا بۇ ئامېرىكا تەرەپمۇ بايكوت قىلىمىز، يا دىپلوماسىي جەھەتتىن ياكى ما سىياسىي جەھەتتىن قىلىمىز دەپ قالسا، بەزى دۆلەتلەر ئەگىشىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى مۇنداق تەنقىدكە ئۇچرىغان، ئىناۋەتكە ئازراق زىيان، زەدىلەنگەن مۇنداق بىر ئولىمپىياتقا بېرىپ قاتنىشىپ كېلىشمۇ ھازىرچە توغرا بولمايدۇ دەيدىغان دۆلەتلەرمۇ بولۇشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن كېسەللىكلەر بار، بۇ كېسەللىكلەرنىڭ تەكشۈرۈشلىرى، ئۇنىڭدىن كېيىن كونترول قىلىشى، بۇلارمۇ ئاۋارىچىلىك مەسىلە. ئەگەردە سىياسىي ياكى دىپلوماسىي جەھەتتە بىر بايكوت قىلالىغان تەقدىردە، نۇرغۇن ئادەملەرمۇ، يەنى تەنھەرىكەتلەرنى ياخشى كۆرىدىغان بەزى ئادەملەرمۇ بار. بەلكى ئۇلارنىڭمۇ بارماسلىقنىڭكى قارارىنى ئېلىشى مۇمكىن. چۈنكى چوڭ-چوڭ دۆلەتنىڭكى ئادەملىرى بارمايدىكەن، دۆلەت ئادەملىرى بارمايدىكەن. بىز بارساق نېمە بولار دەيدىغان. ئۇنىڭدىن باشقا ماۋۇ خىتاينىڭكى چېگرا تەكشۈرۈشلىرىدە ماۋۇ كېسەللىكتىن، ماۋۇ ۋىرۇستىن تۈپەيلى تەكشۈرۈشتە يامان قاتتىق، يامان چىڭ. ئۇمۇ ھېلىقى غەرب دۆلەتلەردە ئەركىن ياشاپ قالغان ئادەملەرگىمۇ بەك قىيىنچىلىق يارىتىدۇ. شۇنىڭغا بۇ ئامېرىكا، ئەنگلىيە، فرانسىيە دېگەندەك دۆلەتلەر ئەگەردە بايكوت قارارىنى ئېلىپ قالسا، شۇ خىتايغا يېقىن بولغان بەزى دۆلەتلەرنىڭكى سىياسىي لىدەرلىرى بېرىشى مۇمكىن. مىسالغا، رۇسىيە بېرىشى مۇمكىن، قالغانلار بارمايدۇ. شۇنىڭغا سۈنئىي بىر ئولىمپىيات ئويۇنى بولۇپ قالىدۇ دەپ ئويلايمەن. بۇنىڭغا بىر مىسال قىلىپ بىر بېرەي. خىتاي 10 يىلدەك بىر ۋاقىتتا مۇشۇ ئاسىيا بىرلىكى يىغىنىنى ئېچىشقا تىرىشقان. خۇ جىنتاودىن ئېتىبارەن مۇشۇ شى جىنپىڭگىچە. ئاخىرى ۋەزىيەت پىشىپ يەتتى دەپ، شۇنىڭ بىلەن ئاسىيا بىرلىكى دېگەن بىر كونفېرانسنىڭ يىغىنىنى ئورۇنلاشتۇردى. ئاسىيا دەۋلەتتىن، ئاسىيادا نۇرغۇن دەۋلەت بار. ئاسىيا دەۋلەتتىن كەلگەن لىدەرلەر ئاران بەش. ۋە ما گرېتسىيەنىڭكى جۇمھۇر رەئىسى كەلدى. ئۇ ئاسىيالىقمۇ ئەمەسمۇ، ئۇنى تالاش تارتىش قىلغىلى بولىدۇ، ئەمما بۇ ئادەمنىڭ نېمە ئىشى بار دەيدىغان سورىغانلارمۇ بار. دېمەكچى بولغىنىم، خىتاي 10 يىلدەك بىر ۋاقىتتا بۇنىڭغا تەييارلىق قىلىپ، پىكىرنىڭ ئوتتۇرىغا چىقىشى ۋە ئىجرا قىلىشى 10 يىل كەتتى. ئەسلىدە خىتاي ئۈچۈن 1 يىللا يېتەتتى. نېمە ئۈچۈن 10 يىل كەتتى؟ چۈنكى ئەبەي مەن دېگەندەك نۇرغۇن ئاسىيا دەۋلەتلەرنىڭ لىدەرلىرى قاتناشمايدۇ. ئاشۇلارنى ئاران قايىل قىلىپ، شى جىنپىڭ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسىنى ئەمەلىيلەشتۈرۈپ، لىدەرلەرنى يىغىپ، يىغىن ئېچىپ، 60-80 دەۋلەتلەرنى. ئەمدى بۇنداق بىر ئاتموسفېردا ئاسىيا بىرلىكىنى يىغىننى ئېچىپ باقسام نېمە بولار دەپ ئېچىپ باقتى. ئەنە، ئەبەي مەن دېگەندەك لىدەرلەر، چوڭ لىدەرلەر كەلمىدى. شۇنىڭغا ئوخشاش ئەمدى ئولىمپىياتقىمۇ كەلمىسە كەلمەيدۇ يەنى. ژاپونىيەگىمۇ نۇرغۇن دەۋلەتنىڭكى سىياسەتچىلەر، لىدەرلىرى كەلمىدى. كەلمەسنىڭ سەۋەبى ماۋۇ ۋىرۇسنى كۆرسەتتى. ئەمما بۇ ئىرقىي قىرغىنچىلىق قىلدى، بۇ يەردە زۇلۇم قىلدى، ئىنسان ھەقلىرىنى دەپسەندە قىلدى دەپ بارمىدى. شۇنىڭغا ئىككىسىنىڭ ماھىيىتى ئوخشىمايدۇ. بىرسى كېسەل يېيىلىۋاتقان بىر ۋاقىتتا، بىرسى ماۋۇ ئىنسانلىققا قارشى بىر جىنايەت ئىشلەنگەن بىر دەۋلەتكە قاتناشماسلىق. چۈنكى ئۇ ئادەملەر كەلگۈسىدە سەن نېمىشقا مۇشۇنداق بىر دەۋلەتكە باردىڭ دەپ تەنقىدكە ئۇچرايدىغان ئەھۋال بار. مىسالغا دەيلى، بۇ 12-ئاينىڭ 9-ىدا لوندوندىكى بۇ ئۇيغۇر سوتىدا بىر قارار چىقىدۇ. قاراردا ئەمدى مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىق ياكى ئىنسانلىققا قارشى جىنايەتلىك قارار چىقىدۇ. بۇ قارار چىقىپ بولغاندىن كېيىنمۇ نۇرغۇن دەۋلەتنىڭكى لىدەرلىرى بۇنىڭغىمۇ دىققەت قىلىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى بىر دەۋلەتنى ئىرقىي قىرغىنچىلىق بىلەن ئەيىبلىگەن بىر تەقدىردە، سەن يەنە شۇ دەۋلەتكە بارساڭ، ئەمدى ھەم تارىختا يېزىلىدۇ، ھەمدە دەۋلەتنىڭ ئىچىدىن بولسۇن ۋە يا سىرتتىن بولسۇن، بۇ ئىنسان ھەقلىرى تەشكىلاتلارنىڭ، شەرقىي تۈركىستانلىقلارنىڭ تەشكىلاتىنىڭ بېسىمىغا ئۇچرايدۇ. شۇنىڭغا بۇ سەۋەبتىن بولسىمۇ، بەلكى تارتىنىپ بارمايدىغانلارمۇ كۆپ چىقىشى مۇمكىن. مانا بۇ جو بايدېن مۇنداق بىر گەپنى قىلدى، مېنىڭ دىققىتىمنى تارتتى بۇ گەپ. ناۋادا تۈركىيە خىتاينىڭكى ئولىمپىك تەنتەربىيە مۇسابىقىسىنى بايقۇت قىلسا، بىز دەرھال قەدەم تاشلايمىز دېدى. نېمە ئۈچۈن تۈركىيەنى باشتا قەدەم تاشلىسۇن دەيدۇ جو بايدېن؟ ئەمدى بۇ تۈركىيەنىڭ ئىچىدىمۇ بۇنداق چۈشەنچە بار، ئەمما سىياسىي سەۋىيەدە تېخى كۆرۈنمىدى. يەنى شەرقىي تۈركىستان مەسىلىسى تۈركىيە بىلەن زىچ مۇناسىۋىتى بار دەپ كۆرۈلىدۇ. چۈنكى ھەم ئىرق جەھەتتىن، ھەم مىللەت جەھەتتىن، ھەمدە تۈركىيە خەلقىنىڭكى شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ دۇچار بولغان ئەھۋالىغا ھېسداشچىلىق بىلدۈرۈش جەھەتتە بىر مۇناسىۋىتى بار. ھەمدە خىتايمۇ تولا ئاشۇنى جاكارلايدۇ. يەنى شەرقىي تۈركىستاندىكى بۇ پەنتۈركىزم، پەنئىسلامىزم ھەرىكىتىنىڭكى ئىدىيەنىڭكى مەنبەسى مۇشۇ تۈركىيەدە. شۇنىڭغا بۇ مۇناسىۋىتى بار. ئامېرىكا يالغۇز بېشىغا خىتايغا قارشى ئۇيغۇرلارنى قوغداش ئەمەس، يەنى خىتاي نېمە، تۈركىيەمۇ قوپۇپ خىتايغا قارشى مۇشۇ ئۇيغۇرلارنىڭ ھەققىنى قوغدىسا، بىزمۇ ئارقاڭدا بار، بىزمۇ قوللايمىز دېگەن گەپ. خۇددى لىتۋانىيە تۆۋەن دەرىجىدىكى دىپلوماتىيە مۇناسىۋىتىنى قۇرىمىز دەپ بولغۇچە ئامېرىكا بىز سېنى قوللايمىز دېگەندەكلا. يەنى خىتايغا قارشى ھازىر بىر ئەبەيمەن دېگەندەك بىر سىياسىي، ئىستراتېگىيەلىك بىر رىقابەت بار. بۇ رىقابەتنىڭكى ئەھۋالدا، ئاتموسفېردا، مۇھىتتا بۇ خىتايغا قارشى چىقىدىغان دەۋلەتلەر بولسا ئامېرىكا قوللايدۇ. ئەمما تۈركىيەنىڭ ئەھۋالى بىراز پەرقلىق. ئەلۋەتتە مەن دېگەن تارىخىي، ئىرقىي، دىنىي، مىللەت دېگەندەك ھەر ساھەدە بىر مۇناسىۋەت بار. ئۇنىڭدىن باشقا تۈركىيەنىڭ خىتاي تەرەپكە كېتىپ قېلىشىنىمۇ غەربلىكلەر، ئامېرىكىمۇ خالىمايدۇ. شۇنىڭغا خىتايغا قارشى تىك تۇرالىسا تۈركىيە، ئامېرىكا ۋە غەربلىكلەرمۇ بۇنى قوللايدۇ دېگەن بىر مەسىلە. مىسالغا دەيلى، يېقىندا ماۋۇ تۈرك دۆلەتلەر بىرلىكى قۇرۇلدى. بۇ قۇرۇلدى، خىتاي بىرىنچى بولۇپ ئەنسىرەشلىرىنى ئوتتۇرىغا قويدى. يەنى بۇ تەشكىلاتنى خالىمىدى، بۇ تەشكىلاتنى پەس كۆردى، بۇ تەشكىلاتنى بىراز ئايرىمچىلىق، كەمسىتىپ ئىپادىلەرنى ئىشلەتتى ۋە جېدەل چىقىرىدىغان بىر تەشكىلات. سەن ئوتتۇرا ئاسىيادا خالىغانچە بىر تەشكىلات قۇرساڭ، بىر جېدەل چىقمايدۇ، ئەمما بۇ تۈركلەر قۇرسا نېمە بوپتۇ؟ كى بۇ ياۋراسىيا دېگەن زېمىندا ئاساسەن مۇشۇ تۈرك خەلقلەر ياشايدۇ. يەنى سان جەھەتتىن، دۆلەت دېگەن جەھەتتىمۇ ئەڭ كۆپ دۆلەتلەر تۈركلەرنىڭ دۆلىتى. بۇلارنىڭ ئارىسىدا بىرلىك قۇرسا ساڭا نېمە بولدى دېگىلى بولىدۇ. ئەمما خىتاينىڭ ئەنسىرەشلىرى بار. چۈنكى بۇ يېڭى يىپەك يولىنىڭ بۇ يەردىن ئۆتۈشى، شەرقىي تۈركىستان مەسىلىسى، ھەممىسى مۇشۇنىڭغا چېتىشىدۇ. ۋە تۈرك دۆلەتلەر بىرلىكى ئەگەردە مۇشۇ ئوتتۇرا ئاسىيادا، ياۋراسىيادا كۈچنى تىكلەيدىغان بولسا، خىتاينىڭكى بۇنىڭدىن كېيىن بۇ تەرەپكە، يەنى غەرب تەرەپكە يېيىلىپ مېڭىشى قىيىن بولۇپ قالىدۇ. خىتاينىڭ تەييار قىلىپ بەرگەن بىر يىپەك يولى زېمىنىنىڭ ئۈستىدە، يەنى بىر تەييار قىلغان بىر ئاساسنىڭ ئۈستىدە بۇ تۈركلەر بىرلىكىنى قۇرسا، خىتاينىڭ كۆڭلىنى ئېچىشىدۇ. ئەمدى بۇنداق بىر بىرلىكنى ئامېرىكا قوللامدۇ؟ ئامېرىكا قوللاش مۇمكىن. ئەمدى رۇس قوللامدۇ؟ خىتايمۇ يېزىپتۇ، بىرىنچى بولۇپ رۇسىيەگە زىيان بېرىدۇ، يوق، ھەر خىل زىيانلارنى ئاڭلىتىپتۇ. رۇسمۇ خىتاينىڭ ئوتتۇرا ئاسىيادا بۇنداق ئىناۋەت تىكلەش، تەسىر تىكلەشنى، تەسىر دائىرىسىنى كېڭەيتىشنى رۇسلارمۇ ئىستىمەيدۇ. ئەمما خىتايغا تاقابىل تۇرالمىغاچقا، تۈركلەردەك بىر خەلقلەرنىڭكى دۆلەتلەر بىرلىكى قۇرۇلسا، ئەسلىدە رۇسىيە ئۈچۈنمۇ بىر پايدا، ئىستراتېگىيە. شۇنىڭغا بۇ ئامېرىكا بۇنىڭدىن كېيىن مۇشۇ تۈركىيەنىڭكى خىتايغا تاقابىل تۇرىدىغان، رۇسىيەدىن ئۇزاق، يىراق تۇرىدىغان سىياسەتلا بولسا قوللايدۇ دەپ ئويلايمەن. مۇئەللىم، تۈركىيەنىڭ قەدەم تاشلىشىنى خالاۋاتىدۇ دېدىڭىز، ياكى مەن دېدىم بۇنى. ئۇنداقتا تۈركىيە ھەقىقەتەن سىزچە ھازىرقى شارائىتنى ئېلىپ ئېيتقان ۋاقتىدا ئۇيغۇرلار ئۈچۈن خىتايدا ئۆتكۈزۈلىدىغان ئولىمپىك تەنتەربىيە مۇسابىقىسىنى بايقۇت قىلىش ئېھتىمالى بارمۇ، يوقمۇ؟ تۈركىيەنىڭكىنى ھازىر دېيىش بىراز قىيىن. مەنچە تۈركىيەنىڭكى مۇشۇ قارار بەرگۈچىلەرمۇ مۇشۇ مەسىلىنى تالىشىۋاتىدۇ دەپ ئويلايمەن، مۇزاكىرە قىلىۋاتىدۇ دەپ ئويلايمەن. بويكوت قىلايلىمۇ، قىلمايلىمۇ؟ بۇنى بەلكى جۇمھۇر رەئىس بىۋاسىتە بارمىسىمۇ، بەلكى يۇقىرى دەرىجىدىكى بىر ئەمەلدار بېرىشى مۇمكىن دەپ ئويلايمەن. نېمە دېگەندە، يېقىنقى زاماندا مۇشۇ تۈركىيە-خىتاي مۇناسىۋىتى بىراز يىرىكلىك بولۇپ قالدى. تۈركىيە-خىتاي ئارىسىدىكى مۇناسىۋەتتىكى پىلانلىغان نىشانلار ھېچبىرسى ئەمەلگە ئاشمىدى. مىسالغا، ئۆز ۋاقتىدا تۈركىيە-خىتاي مۇناسىۋىتىنىڭ ئىستراتېگىيەلىك سەۋىيەگە، يۇقىرى پەللىگە كۆتەردۇق دېدى. ۋە ئۇ ۋاقتىدىكى پىلاندا شۇ بار. 2015تە ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى تىجارىي سۇمى 50 مىليارد بولسۇن. 2020دە 100 مىليارد بولسۇن. مانا ھازىرغىچە شۇ 20 نەچچە مىليارد بىلەن، 20 مىلياردتىن ئازراق جىق بىر تىجارىي سۇمى بار. ھەمدە بۇنى ئوندا بىرىنى تۈركىيە قازاندى. شۇنىڭغا بۇ پىلانلىغان ھەممە نېمە بولمىدى. مىسالغا، 2015تىن ئېتىبارەن تۈركىيە خىتايدىن مۇشۇ مەبلەغ كۆلەمدىكى تۈركىيەنىڭكى تەرەققىياتىغا پايدىلىق بولسۇن دەپ. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ تېز سۈرئەتلىك پويىز، مۇشۇ سىستېمىنى، تېخنىكىنى تۈركىيەگە ئەكېلەلەمدىكى، ئەكەلسە بىزگە بىر پايدىسى بولارمىكى دەپ ئويلىدى. يەنى پاكىستانغا بىر 50-60 مىليارد دوللار مەبلەغ سالغان بولسا، ئىرانغا بىر 40 مىليارد دوللار سالغان بولسا، تۈركىيەگىمۇ ئەڭ ئازدا بىر 40-50 مىليارد دوللار مەبلەغ سېلىش لازىم دەپ، تۈركىيە بۇنى كۈتىدۇ. ئۇنىڭدىن باشقا، مىسالغا، بىز مۇشۇ شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى دېگەن تەشكىلاتنى تېررور تەشكىلاتى دەپ ئېلان قىلسا، خىتايمۇ PKKنى تېررور تەشكىلاتى دەپ ئېلان قىلىدۇ دەپ كۈتكەن. ئۇمۇ بولمىدى. خىتايدىن مۇشۇ شىمالىي سىپرۇس مەسىلىسىدە تۈركىيەنى قوللايدۇ دېدى. كۈتتى. ئەمما ئۇ كۈتۈشىدىمۇ بىر نەتىجە يوق. ئەكسىنە خىتاي گرېتسىيەنى قوللىغان بولۇپ، جەنۇبىي سىپرۇسنى قوللاپ كېلىۋاتىدۇ. تۈركىيە تۆت قېتىممۇ، تۆت قېتىمدىنمۇ كۆپ بولۇشى مۇمكىن، مۇشۇ شى جىنپىڭنى تۈركىيەنى زىيارەت قىلسۇن دەپ تەكلىپ قىلغان. ۋە بىر قېتىممۇ كەلمىدى. ئەمما تۈركىيەنىڭ ئەتراپىدىكى دۆلەتلەرنى ھەممىسىنى زىيارەت قىلىپ بولدى مۇشۇ كېيىنكى 10 يىلدا. شۇنىڭغا تۈركىيە خىتايغا بىر نارازىلىقمۇ بار. ئەمما خىتايمۇ تۈركىيەگە بەك ئىشىنىپ كەتمەيدۇ. بۇ ئىشىنىپ كەتمەسلىكنىڭ سەۋەبى ئەمدى تۈركىيەنىڭكى نۇرغۇن ساھەسى ماۋۇ غەرب بىلەن بىر بىرلىك. مىسالىغا، تۈركىيەنىڭكى تىجارىي شېرىكنىڭكى 50% نەچچىسى ياۋروپانىڭ. غەربنى دېسەكمۇ 60%قا بار. شۇنىڭ بۇ يەردىن قۇتۇلالمايدۇ. ناتو دېسە، ناتونىڭ ئەزاسى. ياۋروپا بىرلىكى ئالمىغان تەقدىردىمۇ، ياۋروپا بىرلىكى بىلەن تىجارىي جەھەتتە، نۇرغۇن جەھەتتە بىر ئىمزالىشىش، كېلىشىملەر بار. ياۋروپا پارلامېنتى بولسۇن، ياۋروپانىڭ نۇرغۇن ئورگانلىرى بولسۇن، تۈركلەرمۇ قېتىلدى. چۈنكى ئۇ كېلىشىم بىلەن كۆپرەك. يەنى تۈركىيەنىڭ فۇتبول تاقىمىمۇ ماۋۇ ياۋروپادا ئوينايدۇ. ياۋروپانىڭ لىگىدا ئوينايدۇ. ئاسىيادا ئوينىمايدۇ. ئۇنىڭدىن باشقا بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىمۇ تۈركىيەگە بولغان ئىشەنچلىكنىمۇ ئازالتىدۇ. چۈنكى خىتاي مۇنداق ئويلايدۇ. ئۆزىنىڭكى ھاكىمىيەتتىكىدەك ئويلايدۇ. بىز ھاكىمىيەت بېشىدا نېمە دېسەك شۇنداق بولىدۇ. تۈركىيە ئەمدى مۇكەممەل بىر دېموكراتىيە تۈزۈمى بولمىغان تەقدىردىمۇ، بۇ يەردە بىر دېموكراتىيە، جەمئىيەتنىڭكى ئىنكاسى مۇھىم بۇ يەردە. بىر سايلام مەسىلىسى بار، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ جامائەت پىكرى دېگەن مەسىلە بار. بۇلارغا دىققەت قىلمىسا، باشقۇرۇش قىيىن بولىدۇ، سايلامدا ئۇتتۇرۇۋېتىدۇ. ئەمما خىتاي ئۇنداق ئويلىمايدۇ. مۇشۇ سايلانغانلار بىر بۇيرۇق بېرىۋەتسە، شۇنىڭغا جەمئىيەت جىمجىت بولۇپ كەتسە دەيدۇ. ئەمما ئۇنداق بولمىغاندىن كېيىن، شەرقىي تۈركىستان ئۇيغۇر مەسىلىسىدە ئاۋازلار چىقىپ تۇرغاندىن كېيىن، خىتايمۇ دەيدۇ، بۇ ھەر ھالدا ئويۇن ئويناۋاتىدۇ. ھەمدە يېقىنقى زاماندا تۈركىيە مەيلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا بولسۇن، مەيلى بۇ ئىسلام ھەمكارلىق تەشكىلاتىدا بولسۇن ۋە تۈركىيەنىڭ ئىچىدە بولسۇن، شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇرلارغا، شەرقىي تۈركىستانلىق ۋە ئۇيغۇرلارغا ھېسداشچىلىقنى ئىپادە قىلغان سۆزلەرنى قىلدى. بۇ سۆزلەر بېرىپ خىتايغا بىر ئەنسىرەش ياكى بىر ئىشەنمەسلىك. چۈنكى بۇ تۈركىيە ئۇيغۇر كوزىنى ئۇ بىزگە قارىتا ئويناۋاتىدۇ. بۇ نېمە ئەمەسكەن، بۇ جىددىي ئەمەسكەن، بۇ بىراز بىز بىلەن ئويۇن ئوينىماقچىكەن دەپ ئاشۇنداق چۈشەندى. شۇنىڭغا خىتاي تەرەپمۇ بۇ مەسىلىدە بىراز ئاستا، بىراز شۈبھە بىلەن ھەرىكەت قىلىۋاتىدۇ تۈركىيە بىلەن بولغان مۇناسىۋەتتە. بۇ پۈتۈن مۇشۇ مەسىلىلەردىن تۈپەيلى تۈركىيە بەلكى يۇقىرى سەۋىيەدىكى لىدەرلەر بارماسلىقى مۇمكىن. بۇ بىر پەرەز ئەمدى. ئەۋەلقى مەن دېگەن سەۋەبلەردىن ئۇ نەتىجىگە كېلىۋاتىمەن. ئەگەردە غەرب دۆلەتلەردە مۇشۇ سىياسىيونلار بارمىسا، لىدەرلەر بارمىسا، مەنچە تۈركىيەدىكى چوڭ لىدەرلەرمۇ بەلكى بېرىشنىڭ ھاجىتى يوق. چۈنكى بارسىمۇ بىر ئالىدىغان بىر مەنپەئەتمۇ يوق. ناۋادا ئامېرىكا بىز ئۈچۈن خىتايغا قارشى بايقۇت قارارى چىقىرىپ قاپ قالسا، خىتاي قانداقراق ئىنكاس قايتۇرۇشى مۇمكىن سىزچە؟ خىتاي چوقۇم ئامېرىكىنى سەن ئولىمپىياتنى بىر سىياسىي ئويۇنغا ئايلاندۇردۇڭ. سەن خىتايغا قارشى پۈتۈن ئويۇنلارنى ۋە نېمە، قائىدىگە چۈشمەيدىغان ئويۇنلارنى ئويناۋاتىسەن دەپ تەنقىد قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن سەن مۇشۇنداق ئەخلاقىي جەھەتتىمۇ سەنمۇ توغرا قىلمايۋاتىسەن دېگەندەك ئۇنى قىلىدۇ. ئۇنىڭدىن باشقا، باشقا دۆلەتلەرنى قايىل قىلىشقا تىرىشىدۇ. بۇ دۆلەتلەردىمۇ، نۇرغۇن دۆلەتلەردىمۇ پۇلغا ئامراق ياكى ئىناۋەتكە ئامراق بولغان ئادەملەرمۇ بار. ئەگەر پۇل بىلەن بۇ ئىشنى ھەل قىلسا، بەزى سىياسىيونلارمۇ بېرىشى مۇمكىن. شۇنىڭغا ئۇلارنى مەنپەئەت كۆرسىتىپ تۇرۇپ، يالغۇزلا پۇل ئەمەس، باشقا خىل خىل مەنپەئەتلەرنى كۆرسىتىپ تۇرۇپ، نۇرغۇن دۆلەتنىڭ ئادەملىرىنى چاقىرىشقا تىرىشىدۇ. ئەمما بارىدىغانلار كۆپىنچە مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ماۋۇ ئۇيغۇر مەسىلىسىدە خىتاينى قوللىغان. يەنى بۇ دۆلەتنىڭ ھەممىنى يىغىپ كەلسە، مۇشۇ ئامېرىكا، غەرب دۆلەتلەرنىڭكى سىياسىي، ھەربىي، ئۇ بۇ كۈچىگە تەڭ كەلمەيدۇ. ئەمما سان جەھەتتە بۇلار كۆپ بولىدۇ. شۇنىڭغا بۇ بىر ۋاقىتلاردا ماۋنىڭكى ۋاقتىدا بىزنىڭكى دوستلىرىمىز پۈتۈن دۇنيادا، ئاسىيا، ئافرىكا، لاتىن ئامېرىكا، ھەممىسى دوستىمىز دەيدۇ. قارىساڭ، ھەممىسى كەمبەغەل دۆلەتنىڭكى ئادەم. بەلكى مۇشۇنداق بىر مەنزىرە چىقىپ قېلىشى مۇمكىن ئەمدى. ئەۋەي دېگەندەك، ئامېرىكا ئەگەردە مۇشۇنداق بىر بويكوت قارارى ئالسا، بەزى غەرب دۆلەتلەرمۇ قوشۇلسا، بۇ ئولىمپىياتقا ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىق، ئۇيغۇرغا قارشى ئىرقىي قىرغىنچىلىق دېگەن تامغا ئەمدى ئۇرۇلىدۇ. شۇنىڭغا خىتاي بۇ مەسىلىدە بەك ئەنسىرەيدۇ. چوقۇم قولىدىن نېمە كەلسە، شۇنى قىلىشقا تىرىشىدۇ. بۇ پەيتلەردە تەبىئىي شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بۇ يەردە جىم تۇرماسلىق لازىم. يەنى پۈتۈن كۈچى بىلەن، يەنى ساھىب بولغان كۈچنىڭ سىرتىدىكى كۈچلەردىنمۇ پايدىلىنىپ، بۇ بويكوتقا قېتىلىپ، چوڭ بىر پائالىيەت، كەڭ كۆلەملىك بىر پائالىيەتنى ئېلىپ بېرىش لازىم. مۇئەللىم، ئەگەر بايكوت قارارى چىقىپ قالسا، بىز ئۇيغۇرلار ئۈچۈن قانداقراق پايدىسى بولۇشى مۇمكىن؟ ئەمدى ھېلىقى ئەمەلىي جەھەتتىن دەيدىغان بولساق، ئەمدى ئۇيغۇرلارنىڭ قولىغا چۈشىدىغان بىر نېمە يوق. مەنپەئەت، پايدا يوق. ئەمما مەنىۋى جەھەتتىن، سىياسىي جەھەتتىن، دىپلوماسىي جەھەتتىن دەيدىغان بولساق، خىتايغا قارشى بىر قېتىم ماتلاشىپ تۇرغان، شاھماتنى ئۇرغان. ۋە خىتايمۇ ئۇيغۇر ھەرىكەتلىرىگە، شەرقىي تۈركىستان ھەرىكىتىگە قارشى بىر قەدەمنى ئۇتتۇرۇۋەتكەن ئىدى. بۇ چۈنكى بۇ دۆلەتلەر شۇ شەرقىي تۈركىستاندا زۇلۇم بولغاچقا، ئىرقىي قىرغىنچىلىق مەسىلىسى بولغاچقا، بۇنى بويكوت قىلىۋاتىدۇ. شۇنىڭغا خىتاي چوڭ دۆلەت بولىمەن، جاھانگىر دۆلەت بولىمەن، دۇنياغا ھاكىم بولىمەن دەپ مۇشۇنداق تىرىشىۋاتقان بىر جەرياندا ماۋۇ ئىرقىي قىرغىنچىلىق دېگەن تامغا ئۇرۇلۇپ كەتسە، خىتاينىڭ بۇنىڭدىن كېيىن جاھانگىر دۆلەت بولۇشى قىيىن. بۇنى يالغۇزلا بىر لۈكچەك دۆلەت، يالغۇزلا لۈكچەكتىن قانچىلىك پايدا ئالالايمىز دەپ ئاشۇنىلا ئويلايدۇ. ئەمما ھۆرمەت ۋە ئىززەت دېگەن نەرسە ئەمدى خىتايغا قارىتا بولمايدۇ. ۋاقتى كەلگەن چاغدا ئۆز ۋاقتىدىمۇ سەككىز دۆلەت بىرلىشىپ خىتايغا بىر ھۇجۇم قىلغان. 1860. كەلگۈسىدە كىم بىلىدۇ، بۇ دۆلەتلەر ساڭا بىر دەرس بېرىپ قويايلى دەپ خىتايغا بىر دەرس بېرىشنىڭكىمۇ ئېھتىمالى. كەلگۈسى ئىچىدە خىتاي مۇشۇنداقلا ماڭىدىغان بولسا. ۋە ئۇ خىتاينىڭ بازىرىنى ئۆزلىرى كونترول ئاستىغا ئېلىشقا تىرىشىشى مۇمكىن. بۇنداق بىر پەيتتە ئۇيغۇرلارغا نۇرغۇن پۇرسەتلەر تۇغۇلدى. مىسالغا دەيلى، شەرقىي تۈركىستاننى خەلقئارا كۈچلەر تەرەپتىن بىر ھىمايە ئاستىغا ئېلىنىش. بىرىنچى، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا بۇنداق ئەھۋاللار بارتى، بەزى رايونلار مۇھىم دۆلەتلەر ياكى دۆلەتلەر بىرلىكى تەرەپتىن ھىمايە ئاستىغا ئېلىنىدىغان ئەھۋاللار بار. بۇنى ئويلىغاندا، مۇشۇ بويكوت شەرقىي تۈركىستان داۋاسى ئۈچۈن پۇرسەت ياراتقان بىر ۋە خىتايغا قارشى بىر كۈچ قازانغان بولىدۇ. خەلقئارادىمۇ شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ تىكلەنگەنلىكىنى ۋە قوغدانغانلىقىنىمۇ كۆرسىتىدۇ. يىغىپ كەلگەن چاغدا مۇشۇ خەلقئارا مۇناسىۋەتتە ئېتىك جەھەتتە، ئەخلاقىي جەھەتتە شەرقىي تۈركىستانلىقلار ئۈستۈن بىر ئورۇننى ئىگىلىگەن بولىدۇ. خىتاي بۇ يەردە ئىگىلەنمىگەن تەرەپ بولۇپ قالىدۇ. خىتايغا قارشى بۇ كۈرەشلەردە بىر ۋاقتىنچە قەدەملىك بىر ئۇتۇقلۇق قازانغان بولىدۇ. ئەزىز كۆرۈرمەنلەر، ۋاقىت مۇناسىۋىتى بىلەن پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ئامېرىكىنىڭكى خىتايغا قارشى بىز ئۈچۈن خىتايدا ئۆتكۈزۈلگەن قىشلىق ئولىمپىك تەنتەربىيە مۇسابىقىسىنى بويكوت قىلىش مەسىلىسىنى مۇزاكىرە قىلىۋاتقانلىقىنى، نېمە ئۈچۈن مۇزاكىرە قىلغانلىقىنى، ئەگەر بۇ مۇزاكىرە نەتىجىسىدە بايقۇت قارارى چىقىپ قالسا، خەلقئارادا قانداق تەسىرلەرنى ئېلىپ كېلىدىغانلىقىنى، خىتايغا قانداق زەربە بولىدىغانلىقىنى، شۇنداقلا ئۇيغۇرلارغا قانداقراق پايدىلارنى ئېلىپ كېلىدىغانلىقى ھەققىدە مۇھاكىمە ئېلىپ باردۇق. ئەركىن مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.